ڪير ٿو کائي؟ تيل اسان وٽ، گيس اسان وٽ، اچڻ وڃڻ جو ايئرپورٽ اسان وٽ، روز ٺهن ٿا نوٽ اسان وٽ، پوء به آهي کوٽ اسان وٽ. ڪيئي ڏسو ڦاٿا آهن، ڪي ته ڀڄڻ لاء آتا آهن. ڪوئي ڪنهن لاء ڪونه مري ٿو، هر ڪو پنهنجا پيٽ ڀري ٿو. هت سڀ ڪو ٿو سير سڏائي ته سڄي ملڪيت ڪير ٿو کائي؟ آفيسر جرنيل اسان جا، فصل ٿي ويا ڀيل اسان جا. لاهه ته نڪري آ هيل اسان جا، روز چڙهن ٿا تيل اسان جا. وزٽ تي جج آيو آهي، پاڻي سڄو ڍنڍ ۾ لاهي، تنهن سان ڪو به ڪونه ڳالهائي، هر ڪو ويٺو آ پاڻ لڪائي، اهڙو ويو آ حڪم هلائي ته سڄي ملڪيت ڪير ٿو کائي. قاضي جج کي حڪم ڏنو ته ڍنڍ ۾ پاڻي لاهيو. هن چيو ته. لوڊشيڊنگ کي به ڏهون سال آهي سا به ختم ٿي اڃا ناهي. لوڊشيڊنگ کي به ڏهون سال آهي سا به ختم ٿي اڃا ناهي. اڄ به اسان وٽ اوندهه آهي ملڪ ۾ باقي رهيو ڇا آهي؟ واپڊا وارن به گهٽ نه ڪئي آ، 10,000 بل به ڏئي ويا، اهو پياريو ائين به چئي ويا. ڪنڊيء وارن ساڻ ٺهي ويا، اي سي وارن سان ڇڏيائون ڳالهائي ته سنڌي ملڪيت ڪير ٿو کائي؟ اڙي ڪو ته پگهارون لک کڻي ٿو پوء به ويٺو ڏينهن ڳڻي ٿو. ڪو ته پگهارون لک کڻي ٿو، پوء به ويٺو ڏينهن ڳڻي ٿو، ٻيو به ملي ته کي مال مڻي ٿو، مسڪين ته ڪنهن کي به ڪو نه وڻي ٿو. اڄ مسڪين کي مزوري ڪانه ملي آ، خالي آيو گهر هلي آ، ٻچا ويٺا ڏسندا در، ته بابو آيو آ خالي گهر، جنهن کي کائڻ لاء داڻو ئي ناهي ته سندي ملڪيت ڪير ٿو کائي. ايسين ۾ جن عمر گذاري، رب جي در تي ڪيون نظاري. ايسين ۾ جن عمر گذاري، رب جي در تي ڪيون نظاري، ٻنهي هٿن سان ڏنو ٻهاري. ڪونه سوچيم ڪو ايندو ماري، اڄ زمين جي مٿئون آهين، تڏهن ڪنهن کي ڪونه ٿو ڀانئين، نيٺ زمين جي هيٺ به ايندي، سر اڪيلي جواب ڏيندي، امام دين ٿو الله هلائي ته سنڌي ملڪيت ڪير ٿو کائي. نعرا هنيو پر ڦڪا جو فقير سائين چئو چئو توهان جو ڪم ڪيون ٿا. شڪر جو شعر پڙهيون.